السلام عليڪم يا علي مدد، ڪهڙا حال آهن؟ اميد ڪيان ته خوش هوندو. يار، اڄ اسان وري وڃون ٿا پيا، جيڪو اسان ان ڏينهن شوٽ جيڪو هو ڏسي آياسين نه، توهان کي الله نه ڪري سيٽ ڏسي آياسين، ته ان تي هاڻي وڃون ٿا پيا. وڌيڪ ڏسندا ته اتي ڇا سسٽم آهي ڇا نه آهي. اتي ٻه ٽي سينس به آهن اسان جا. ها، واهه واهه، بنگلي تي، بنگلي تي. هاي الله، هي ته يار اسان جي گلن جا اهي اشارا، هي اسان جي گلن جا اشارا. ها يار، ڪاڏي وڃون، ڪاڏي وڃون يار؟ حالي سڄي ٽيم، مطلب ڪي سڄي ٽيم تيار لڳي پئي آ. وڃون ٿا پيا، وڃون ٿا، ڏسون ٿا ڇا سسٽم آهي ڇا نه آهي. وڌيڪ توهان سان ٿورو اڳتي هلي ڳالهايان ٿو وري. هل ته وري اچي ميڊم شريفا اسان سان ساڻ. ٺيڪ آهي، اڄ اڇو جوڙو ٿا ڪن. ڪلهه جيڪو هيو ٻيو سين هيو ڇوڪري جو، اهو انشاء الله وري ٻئي ويڊيو ۾ توهان کي جيڪو يوٽيوب تي نه اڇلنداسين اهو. ها بابا، ها، هل ٺيڪ آهي، بهتر آهي. ۽ اسان صاحب علي حسن صاحب به گڏ آ. ٺيڪ آ. ۽ اسان جو استاد به پويان پويان اچي ٿو اسان جي. او هوڏي همراهه سان ملي ٿو يار. ها، اسان سان اڄ هڪڙو ٻيو مهمان به آيو آهي اسان جو، ماشاءالله سان محمد علي به اسان سان ساڻ. اڄ لوڪنگ شوڪنگ ۾ لڳو پيو آهي. اڄ اسان جو مهمان به آيو آهي، محبوب دوست آيو آهي، وڏيرو بقا صاحب. ها ڀائي، گهڻي گهڻي ٽيم کان هن کي بيستو ڪيو اسان کي، اڄ پرتي آئون. صحيح صحيح. ها چلو سائين، دروازو کولو ته وري اندر هلون. يار، اڄ اسان ڪيمرا مين وري بائيڪ تي آيا آهيون. يار واهه واهه، يار واهه. چلو سائين وارا به اچن ٿا يار، ڏسون ٿا وڌيڪ سسٽم آهي هيڏو وڏو. اها ئي لوڪيشن، ساڳي لوڪيشن تي آيا آهيون. يار، آيا آهيون وري هتي ساڳي شوٽ تي، سيٽ تي اچي وياسين، مطلب ڪي ساري تي. اندر وڃون ٿا وري ساڳو ئي ان ئي لوڪيشن تي جاتي پهريون مانا مان توهان کي ڏيکاريو هيم سسٽم. هتي مانا اسان سيٽ ڏسڻ وياسين، مانا هاڻي اتي ئي وري ساڳو آيا آهيون شوٽ ڪرڻ. اڄ جيڪو آهي نه پروگرام شوٽ ڪرڻو آهي، وري ساڳي لوڪيشن تي اچي ويا. اسان جو وڏيرو ڪاڪا صاحب به اڄ هتي ئي آهي. يار، اسان کي ته خبر ناهي، اسان ته نوان نوان مليا آهيون، پر ڪافي ڊرامن ۾ سائين وارن ڪم ڪار ڪيو آهي. سائين، توهان ڪهڙن ڊرامن ۾ ڪم ڪيو آهي؟ اسان سائين تقريبن 8 10 ڊرامن ڪم ڪيو آهي. ماشاءالله. سائين، ڪنهن سان محبت ڪيو؟ سائين، محبت سائين ايڏي ڪئي سي جو بي انتها. نه، گهڻن سان ڪيو اهو به ته ٻڌايو. گهڻن سان ڪيو؟ گهڻن سان هاڻي ڳڻي نٿا سگهون. گهڻن جي ڳالهه ڪر نه، گهڻن جي ڳالهه ٻڌايو. هاڻي جيڪي هلي ٿي اها ٻڌاء ۽ جيڪا هلي چڪي اها ٻڌاء، بس ايترو، وڌيڪ نه. محبت سان پوء ٻڌائيندو بعد ۾. ها، پوء ٻڌائيندي، پوء ٿا پڌرا ٿا. ها، سيڪريٽلي، مطلب سيڪريٽ. صحيح. ابا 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 ابا، چري مان مئي ابا، مان گلا ابا، مئي ابا. اري مان ها بوٽا جڏهن سائين بوٽا جڏهن. ها، هٿو ڪرائي ڇڏي سائين. ها. هتي مشڪري مذاق هلندي رهندي آ. ڪافي سينس آهن جيڪي اسان فلم تمام گهڻي ڪامياب وئي. اڇا، مکڻ شاهه، ٺيڪ ٺيڪ. اسان وٽ اهو مکڻ شاهه آفيشل آهي. نالو اهو ئي آهي. اهو سيم نالو آهي. ها، اسان استاد جو جيڪو اهو ئي نالو ٺهرايو اٿئي استاد. اهو سيم نالو آهي سائين. ٺيڪ ٺيڪ، معنيٰ توهان جي ڪاپي ڪري استاد آهيون ائين. صحيح، ماشاءالله. يار، سائين يار جن چون ٿا مطلب ڪي 8 10 فلمن ۾ ڪم ڪري ويٺا آهيون. مکڻ شاهه آفيشل گهڻي مطلب ڪي هلي وئي آهي مکڻ شاهه. وڌيڪ ڏسنداسين، اهي به فلم ڏسو، وڃي ڪري يوٽيوب تي وڃي سرچ ڪيو توهان، ۽ مولا توهان کي نڪري. حالي ويٺا آهيون سڀ لوڪيشن ڏسنداسين پر وڌيڪ جنهن لوڪيشن تي مطلب ڪي اهو سين ڀرڻو هوندو اهو ان تي وڃي ڀرينداسين. اسانجو استاد عبدالنبي ڄامڙي به گڏ آهي اسان سان، سڄي ٽيم اسان سان گڏ آهي سواء هڪڙي شخص جي جيڪو هوندو شبير انڊراڻو. يار شبير انڊراڻو ڪو ڪنهن زماني ڪم ڪار ۾ هوندو، خير اچي ويندو وري انسان ڪم ڪار گهڻا ئي آهن. اسان مکڻ شاهه آفيشل اينڊ سردار بقا خان اينڊ محمد علي به هتي آهي، ٻيو اسانجو ميڊم شرما، شرما الائي ڇا نالو هيس يار اسان کي وسري ويو. اسان ڪيمرا مين به هتي ئي آهي، ڪيمرا مين اسان جو علي حسن صاحب به هتي ئي آهي. سين ڀرڻ آيا آهيون. ڪيمرا مين تيار آهيو؟ بس تياري. هي ڇا آهي؟ هي ڇا آهي؟ ڪيمرا کي ٿورو صاف ڪيو، اسان جو ڪاٽن جو جوڙو آهي ته داغ ٿي ويندس ڪيمرا کي ٿورو. داغ به تان ئي داغ ٿيندس. هو ڪاٽن آهي نه اصل ۾ لينگا ٿيندا ڪيمرا کي. اچھا. جي ها. ٺيڪ. فول وٺون. فول. اڙي يار آهستي آهستي يار آهستي، ايڏو آواز اٿس ڀيڻا. اسان جي ميڊم سلميٰ به هتي ئي آهي. واه واه. هي ننڍو ڀاء آ. زمين نه مان بائيڪ وٺندم، موبائل وٺندس، يا ڪپڙا وٺڻا آهن، بوٽ وٺڻو آ، ٽوپي وٺڻي آ. خرچا هوندو نه، خرچا حساب آ. مطلب ها. واسڪٽ وٺندم. اهڙي شيء جا اڳ لڳل آئي مان وڃان ٿو بابا دوستن سان گهمڻ ڪراچي، پئسا ڏيو. خرچو کپي. ٺيڪ آ خرچو. خرچو کپي مطلب هرو ڀرو جو پئسو کائي ٿو ڀا. اسان استاد به هرو ڀرو جا پئسا کائي ٿو. ڪاڏي وڃون ٿا؟ پئسي جو جام ٿي ويو آهي هاڻي. مطلب هي سردار اچي لڳا آهن، مطلب هي اچي زبيدار لڳا آهن. يار اسان جا سبق ليسنس ايندا رهندا آهن يوٽيوب تي. علي حسن آفيشل جيڪو آهي سو توهان سرچ ڪندو ان تي اچي ويندو سڄو ڪجهه. ها ته جيئن هاڻي واپسي اچي وياسي نئين ويڊيو سان. هاڻي وري وينداسي ٻاهر. نئون سين آهي سائين جيئن عبدالنبي ٽانوري جيئن. ٽريفڪ حوالدار بابا. ها ٽريفڪ حوالدار. ٽريفڪ حوالدار. هائو. ها سائين. مان ان هي ته معنيٰ پوليس وارن جي آهي. نه اها به ائين ئي هوندي آهي پر اڄوڪو اسان جو قانون آهي ۽ اصل ڊريس اها ئي آهي ٻنهن جي لاء. صحيح. ها. ٺيڪ ٺيڪ هاڻي ٻاهر وينداسين. ڊائريڪٽر پڇا ڪري ڏسو. ٺيڪ ٺيڪ اوڪي آ. ٻاهرون سين آ سائين علي حسن صاحب به ويو آ، اسان جي بيگم سلميٰ به هتي ئي آ. بيگم ڇا نالو اي يار تنهنجو نالو وسري وسري وڃي ٿو مان کان. ڪاڏي وڃون؟ شريفا شريفا بابا وسري وسري وڃي ٿو ڇا ڪيون؟ وڃون ٿا يار سين آ ٻاهر. هتي هڪ ته اس به گهڻي آ، ٽائيم به زياده ٿي ويو آهي يار. ڏسون ٿا وڌيڪ يار سسٽم. سج به اڄڪلهه معنيٰ گهڻو ئي نڪري ٿو نه يار. ڪاڏي وڃون؟ علي حسن صاحب کي ڇا آهي ڊائريڪٽر آهي، ائين ٽوپيون ووپيون پاتيون ويٺو آهي. تو وٽ اهو اسٽائل آهي، مون وٽ اهو اسٽائل. توهان جو اسٽائل به صحيح آهي، هر ڪنهن جو پنهنجو پنهنجو اسٽائل آهي. هنن جا به هر ڪنهن جا پنهنجا پنهنجا اسٽائل هوندا، لائيڪ ڪرڻ جا، فالو ڪرڻ جا، هر ڪنهن جا پنهنجا پنهنجا اسٽائل. سبسڪرائب ڪرڻ هاڻي خبر ناهي ته هي الائي ڪهڙي طريقي سان اهي لائيڪ ان جا طريقا الائي ڪهڙا آهن. ضرور ڪو ڪهڙي حساب سان چوڻ ٿو، ڪي هيئن ڪندا آهن، ڪي هيئن ڪندا آهن. ڪندا ئي صحيح. اڙي ڪيئن نه ڪندا، هي ڏسي نه تو، هي اسان جي پرين پيارا. اوهه ڏس ڪري ڪري ڇڏي. هي ڏس يار وڏي مهرباني بابا، وڏي مهرباني. Thank you. هاڻي اصل ۾ ڇا يڪا معنيٰ ڀريون پيا سين وغيره، مانجا به ڪجهه هيا اهي به ڀرياسي ته وري ٻيا به ڪجهه هيا. مطلب ڪي ڪيمرا مين اڄ مان ٿي ويم. سڌي ڪيمرا ٽاون جيڪو هيو اهو دعوت تي هليو ويو آهي پنهنجي ڪزن سان گڏ، ته ان جي ڪري وري ويٺا هئاسي. هاڻي ڪار جو سين آ، هاڻي ڪار واري ڏي فون ڪئي آ، ڪار به اچي ٿي پئي. هاڻي نور محمد جو اهو مطلب ڪي ڪزن ئي آهي، هن فون ڪئي اٿس، سائين ڳالهايو اٿس عبدالنبي پاڻ. هاڻي وڌيڪ ڏسون ٿا اچي يار، سين وغيره ڀريون وٺ سٺ ٻيو به ڪم ڪار آهن. هاڻي يار ماني ماني به کاڌيسي اڳوڻي. چلو يار وڌيڪ هن شيء کي ڏسنداسين اچي ڪار ته وڊيو توهان کي وري ڀري ڏيکاريندا ڪيا. يار هاڻي چانهه کڻي آيا نه ٺيڪ آ چانهه پئي آ يار بهترين ٿي ويو آ ڪم هتي نور محمد به ويٺو آ اسان سان گڏ ۽ اسان جا ويٺا آهن ماشاءالله چانهه چانهه بولو چانهه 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 بولو چانهه هلو يار چانهه ها وا هو نه آيو ويو هليو آ وري آيو ئي نه يار چانهه مزو ٺاهي پهريون به هلا مزو آ چانهه معنيٰ هاڻي سين وين ڪري ويٺا آهيون ماني واني کاڌي ويٺا آهيون نه سين به ڪيوسين ماني کائڻ کان پوء هڪڙو معنيٰ هاڻي جيڪو آهي نه چانهه جو چسڪو لڳندو نه وي آء پي مزو اچي ويندو ان کان پوء وري هاڻي ڄاڻ ڪار آئي پوء وري ڪار تي به ڪجهه شوٽس آهن ته وري انهن جا به معنيٰ ڪري وٺنداسين ڏسون ٿا وڌيڪ توهان کي وري پوء ملهايون ٿا اتي. اسان کي خبر پئي آ هاڻي ڪار آئي آ نور محمد جيڪو آ سو ڀڄندو آيو اندر ڪمري ۾ ٺيڪ آ چي معنيٰ ڪار اچي وئي آ ها حقيقت آ يار ڪار اچي به وئي آ هي ڏسو نه هي ڪار به اچي وئي آ هي آ تو راشد آ يار معنيٰ سمجھو هن جو معنيٰ هو سوٽ آ. اڙي هيڏي مان چمي ويٺا هئس تون وري هيڏي ڪاڏي کڻي وئين. ڇا حال آ خوش خير صفا ٽاٽ نظر ۾. هي منهنجو سوٽ آ سائين. ها ها مان کي اهو آڊينس کي به ٻڌائي ڇڏيو مان چيم يار سوٽ آ تي. اهڙيون اهڙيون گاڏيون گهرايون ٿا اهڙي اهڙين گاڏين جا سين ڪيون ٿا ڪيڏي محنت ٿا ڪيون اسان جي محنت جو گهٽ ۾ گهٽ ته ڦل ڏيو. يار هاڻي ڪرن نه اهي به ته ڇا ڪيون ڪرن ئي نٿا. لائيڪ ڪيو ڪو فالوور ڪيو اهڙي گاڏي مون مان ڪنان هڏي ٿو تون. بيٺو به ته اهڙي سائيڊ آ نه هاڻي هيٺو نالي آ يار تون هيڏي وڃي بيٺو آ. توهان کي ڀائن کي سڀن کي گذارش ڪجي ٿي ته ڪو فالوور ڪيو ڪو لائيڪ ڪيو اسان کي. ها بس اهو ئي چوڻو هيو. واه سائين واه يار هي جيڪو آ سو نور با جو هو آ الله توهان کي سوٽ آ ڪزن آ هن جو ٺيڪ آ نه هي هاڻي ڪار تي ويٺو آ هلي آ پنهنجو اسان جو جيڪو پوليس وارو آ اهو اندر آ اڃا يار اهو صرف اچي وڌيڪ ڏسون ٿا ڇا سسٽم بيهي ٿو ڇا نٿو بيهي ڏسنداسين حال جي لاء ته معنيٰ بيٺا آهيون ٻاهر جڏهن ته اچي اچي سن حال ته مانکي ته لڳي ٿو هو به اچي ويو آ لڳي اٿو پيو خبر ناهي وڌيڪ هيو اچي ويو هيو اچي ويو هلو بابا اوڪي يار بابا هلو ته وري واپس اچي وياسي ان شوٽ کان بس هاڻي فارغ ٿي ڪري بس هاڻي الوداعي آ ٺيڪ آ انشاء الله وري ٻي ويڊيو ۾ سڀاڻي ڪٺي آئون الله حافظ.